آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ 2 سال قبل ڈی بلوچ کے مقام پر ایف سی کی جانب سے رجسٹریشن کے عمل سے گزرنے والے 600 سے زائد متاثر ہونے والے گاڑی مالکان نے ماسٹر نوبت لسٹ میں نام شامل ہونے پر احتجاج کی دھمکی دے دی۔ مسلسل نظر انداز کرنے پر متاثرہ گاڑی مالکان نے ڈی بلوچ شاہراہ بلاک کرنے کا اعلان کر دیا۔ انتظامیہ کو 3 دن کا الٹیمیٹم دے دیا گیا۔ عیسیٰ قومی پارک میں متاثرہ گاڑی مالکان کا ایک اجلاس عبدالصمد خلیل آسکانی اور دوست جان خیر کی صدارت میں منعقد ہوا۔ اجلاس میں رجسٹریشن ہونے والے 600 گاڑیوں کے مالکان کی کثیر تعداد شامل تھے۔ اجلاس کے دوران متاثرہ گاڑی مالکان نے کہا کہ 2 سال قبل ڈی بلوچ کے مقام پر ایف سی کی طرف سے 1883 گاڑیوں کی رجسٹریشن کی گئی۔ 1883 گاڑیوں میں سے 1100 زائد گاڑیوں کو ماسٹر نوبت لسٹ میں شامل کیا گیا اور باقی 600 سے زائد گاڑیوں کو ویٹنگ لسٹ میں رکھا گیا اور کہا گیا کہ ان کو بعد میں ماسٹر نوبت لسٹ میں شامل کیا جائے گا، لیکن 2 سال کا زیادہ عرصہ گزر جانے کے باوجود ہماری رجسٹرڈ ہونے والی گاڑیوں کو ماسٹر نوبت لسٹ میں شامل نہ کیا جا سکا، جو ہمارے ساتھ ظلم و زیادتی ہے۔ متاثرین نے وائس آف مکران سے بات چیت کرتے ہوئے کہا۔ یار، مئے میٹنگ ءِ مول و مراد ہمیشی کہ مئے جو سنگت استاں ترا 1883 لسٹ ءِ متاثرین آں۔ اے لسٹ ءَ را 2 سال ایں تقریباً۔ ما اے ڈی سی بڑے صاحب اتکا، ڈی سی بڑے صاحب ءِ کرا شتگ ایں، اورنگزیب بادینی اتکا، بادینی ءِ کرا شتگ ایں۔ یعنی کہ سجائیں مارا ہمے ڈیڈ لائن داتا کہ شما کتا ڈی سی حسین جان صاحب ءَ، ڈی سی حسین جان صاحب پدا بیا، اے چیز ءَ ڈی سی حسین جان صاحب وت بزاں، ہمائی کار ایں۔ اور پدا یعنی کہ ما شتگ اتیں حسین جان صاحب ءِ کرا، تقریباً ما 10، 15 رندا چہ گیش ملاقات کتگا۔ مارا انچو ٹائم دیگ بوتا، ٹائم دیگ بوتا، آخری انچو کہ ما شتگ اتیں، مارا چیز سنگت انچو ہستا کہ آرا گوشتی کہ بھئی شمئے نام زورگ باں، شما وتی فارماں بیارے۔ ما فارم آرتا جمع کتگ اتاں، یعنی کہ آ پدا نہ بوتگاں۔ نوں ما انچو وتی مجبوری ءَ چہ آخری یعنی ہمے ڈیڈ لائن داتگا کہ اگر 2 سال چہ توکا مئے کار نہ بی، ما مجبور ایں کہ ما ڈی بلوچ ءَ بند بکنیں اور ما وتی سنگت درا ریڈی کتگاں، تیار کتگاں۔ دومی گپ ایش کہ مئے مطالبہ یعنی ہمیش کہ مئے جو 1883 ہرچی کہ متاثرین نام بچتا، اے نام زورگ بباں۔ مارا حق دو تحریک ءِ حمایت گون ایں، ما اے دھرنا کہ داں انشاءاللہ حق دو تحریک والا مئے سپورٹ ءِ واسطہ تیار آں۔ مرچی تک مئے رابطہ تنظیم دفتر ءَ شتگ، یعنی کہ سجیں سسٹم مسٹم اے چیز حق دو تحریک والا یعقوب جسکی مئے کرا پیداک ایں، شاہ جی صاحب، غنی عیسیٰ صاحب، سجیں مردم پیداک مئے کرا جی۔ مارا 3 سال بوگاں کہ مئے نام بھی ہستاں اور مئے گاڑی بھی ہستاں موجوداں۔ ما ڈی سی بصیر ای ٹائم بھی الفتا گپتا، کمیٹی والا گپتگاں کہ بھی مئے مسئلہ حل کنے، ما دو سے چکر شتاں۔ پدا آئی ءَ چہ باوجود آ نہ بو، پدا ڈی سی حسین جان اتکگ ات۔ یک روچے ما حسین جان ءَ گوں ما ملاقات کو۔ حسین جان ءَ مارا ہمے گو کہ وتی ناماں بلک کے بیارے، ما شمئے گاڑیاں اور شمئے ناماں لسٹ ءَ چڑھائینی۔ نوں ما ہمے وڑ بزگ و لاچار آں، حالانکہ ما دل درد ءَ کا مردمے، مئے حق ایں، ما غلطیں راہ ءَ نہ روگا آں، ما صرف وتی حق ءَ لوٹگا آں۔ مارا 3 سال بوگا ایں، مارا نفری راہ داں ڈی سی، وتی مردماں راہ داں، مئے لوگا سرچ کن پچاری، مارا بلوٹانی بھی واقعی مارا گاڑی نے۔ وسرا مئے گپ جناں، مارا کجام سزا داں، ما آئی واسطہ تیار آں، مارا ہما سزا بداں۔ لیکن مارا افسوس ایں کہ مارا نوں 3 سال پورے بوگا اور مئے نام لسٹ ءَ شامل نہ، پرچا وجہ چی؟ ما نوں دم برتا، ڈی سی ءِ کرا بھی دم برتا، آدگہ مردمانی کرا برتا، نوں ما ہرچ راہ تیار کو یا روڑی بس جاگے یا ڈی بلوچ یا کجا جاگہ ما روڑی، نوں ما مجبور آں۔ ما وتی مجبور، انسان کہ مجبور بی، گڑا ہر وڑیں قدمے چست کناں۔ آخری ڈی بلوچ ءَ کہ انٹری بیتگا، 1883 نام اتاں، ایشی توکا 1171 نام زورگ بو، دگہ 650 نام پش کپتگا۔ باید ایں کہ اے 650 نام اشانی ہم حق ایں کہ اشانی نام زورگ بہ بنگو، پرچا اے ہم ہمے علاقائی مردماں، اشانی گاڑی استاں۔ دیکھو، اے 650 نام چی واسطہ زورگ نہ بوتگ؟ ما ڈی سی صاحب ءَ گوں ما ہم باز ملاقات کتا، مئے نام زورگ بوگا نہ، مئے نام کہ سر زورگ مباں، ظاہر ایں ما ڈی بلوچ ءَ بند کنیں، جب تک مئے نام ءَ نہ زوری ما پاد نیائیں۔ پرچا کہ ما وڑ وڑیں، ما ڈی سی ءَ ہم ملاقات کتا، ما بازیں کارے کتا، مئے نام زورگ نہ بوتگاں۔ اگاں نوں مئے نام ءَ مزوری یک و دو روچ ءِ توکا ما ڈی بلوچ ءَ بند کنیں، ما بالکل پاد نیائیں۔ کہ ایشانی ماسٹر لسٹ ءِ توکا و نام پیداکاں، بلے آنی ٹوکن جاری نہ بوگا۔ ٹوکن واللہ عالم انتظامیہ نیمگا چے یا ایف سی نیمگا چے، دومی گاڑی روگا یا ما متاثر بوتگیں۔ ما ادا اے دروازہ کٹ کٹائیں تا، دروازہ کٹ کٹائیں تا کہ ما ادا انصاف برسی، مئے گاڑی بحال ببنت، مئے گژن دور ببی۔ بلے ما ہمے سمجھاں کہ ادا ہچ بوگا نہ، تو اشی واسطہ مارا ہرچی کہ مئے قانونی آئینی رائٹس است، ما آیانا استعمال کنیں۔ فی الحال ما ادا صرف مطالبہ کنگا انتظامیہ چے کہ برائے مہربانی مئے ہما کہ متاثرین ہستاں، 1883 لسٹا چرچی مئے گاڑی در کنگ بوتگاں، آ دوبارہ مان بباں۔ اگاں اے مان نباں، بصورت دومی ما ہستیں پریس کانفرنس ءَ روان ایں، پریس کانفرنس چہ علاوہ دومی ہستیں ہرچی کہ مئے قانونی رائٹ بوتاں، ما وتی آ رائٹ آناں استعمال کنن انشاءاللہ۔